والله الأغنية كانت في 2020 أيام كورونا، الله لا يردها يعني. صحيح انها كريهة يعني ايام كل كورونا، الناس. لكن طلعت لنا انتجت بعد الأغنية. عمل رائع فعلا. انها طلعت لي هذه الاغنية المبروكه في كورونا. كورونا من افضل الحاجات اللي حصلت لي. الشاعر عبد الله الشريف اللي اوجه له تحية كبيرة جدا تحياتنا. من برنامجكم. شاعرنا عبد الله الشريف من الشعراء الجدد الواعدين اللي ان شاء الله بيثروا الساحة بقصائد لها ثقلها. ان شاء الله. اعتقد انه كمان له اغنية مشهورة لحالك اذا ما خاب ظني. اي بالضبط. مهم. بالضبط. جميل جدا. ملايين ما شاء الله حق لحالك. ايوه. عبد الله الشريف اول مرة يقترب كان في مصر، راح مصر في هذه الفترة. لعل الهاجس عنده كان قوي بحكم التجربة الجديدة اللي عليه في مصر، فكتب لي هذه الكلمات.